السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد، سرابيلهم من قطران وتغشى وجوههم النار. ليجزي الله كل نفس ما كسبت، إن الله سريع الحساب. هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگاں، ما و شما دیست کہ یوم تبدل الارض غیر الارض، اے تمامیں نظام بدل بیت، زمین دگر بیت، آسمان دگر بنت و تمامیں جہان پشت و دیم بیت و مجرم تمام، تمامیں انسانیت اللہ رب العزت ءِ دربارا موجود بنت و گندگ بنت۔ نو آ روچا ترى المجرمين يومئذ مقرنين، تو گندے مجرمان آ روچا کہ بندگ بوتگاں مزن مزنیں زمزیلانی تہا، دست و پاد و گٹ و ایوکیں زمزیلے ہنچیں گرانیں کہ روگ پرایاں مشکل انت۔ اے و یک حالتے۔ سرابيلهم من قطران، آیانا پوشاک گورا دیگ بیت، مخصوصاً شلوار آیانی، اے بنت چہ ڈامبر ءَ۔ ڈامبر ءِ آیانا پوشاک گورا دیگ۔ وتغشى وجوههم النار، و آیانی چہرہ ءَ را و آیانی دیما را آسا مان پتات۔ جہنم ءِ آچ آیانی دیما پیلوشگ ءَ، دیم کہ آئی شرفدار تریں اعضائیں بنی نوع انسان ءِ بدن ءِ حصہ ایں۔ پہ مارشت و احساس ءَ اولی چیزے کہ ہر چیز ءَ ماریت، سرد، گرم، وش، نوش، ہمے جاگہ آس جہنم ءِ چپ و چاگرد و جہنم ءِ تہا انت۔ مان پتاتا، جہنم ءِ آسا مان پتاتا۔ اے پرچہ بیت؟ اے پہ پرچہ؟ ليجزي الله كل نفس بما كسبت، تاکہ اللہ رب العزت ہر یک انسان یارا آئی کرتگینانی مزد۔ ظلم نہ، ليجزي الله، تاکہ اجر و مز بدنت اللہ، كل نفس، ہر یک انسانی ءَ را، ما كسبت، چے کہ آئی کٹ و کمائی کرتا۔ دگہ جاگہ اے ہم کہتے کہ لا ظلم اليوم، مرچی ہچ پیمیں ظلم و زیاتی نہ بی، ہر کس ءَ را آئی کٹتگینانی اجر و مز۔ ان اللہ سریع الحساب۔ اودا کہ انسانانی تعداد و کل مخلوقاتانی حساب و کتاب بی، بلے چونکہ حساب و کتاب ءِ تہا پدا دے و گر، سزا و جزا پہ انسان ءَ خاص ایں۔ انسان ءِ دل ءِ تہا کیت شاید کہ باریں چکہ دیر بی کہ منی باری بی۔ دیر نہ بی۔ ان اللہ سریع الحساب۔ اللہ ءِ ذات باز زوت حساب گروک۔ پہ حساب و کتاب ءَ دیر نہ بی۔ هذا بلاغ للناس۔ اے اللہ ءِ کلام و اے تمام خبر کہ شمارا او بنی آدم گوشگ بوتگ انت، اے اللہ ءِ کلوہ و پیغام انت کہ پہ مردمان انت، مردم بایدیں کہ اشان گوش بدارنت و ہمشانی مطابق وتی زند ءَ بگوازنت۔ ولینذروا بہ، تاکہ مردم ہمے گپانی سببا ڈاہ دئیگ بنت، ہوشیار کنگ ببنت، تاکہ چہ قیامت تباہی برکنت، امان ببنت۔ ہمیشی اللہ رب العزت پیسرا آیانا خبردار۔ ولینذروا، تاکہ نبی و پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دورا انسانانا اے بابتا آگاہ بکن، آیانا ڈاہ بدن، آیانا پترسینی، آیانی دیما تمام حقیقتاں ظاہر بکن و چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکتبہ درس گپتگین و دیما آؤکیں طبقہ حضرات صحابہ کرام اے کارا ہما دیما ببر و اے امت ہر یک نسل پہ دومیا ہمے کارا بکنت کہ اللہ حکم و پیغاما، اللہ کلاما، اللہ دینا، اللہ نظاما انسانانا صحیح و سرپد بکنت۔ وليعلموا، و تاکہ انسان اے خبر ہم بزاننت کہ انما هو الہ واحد، کہ اللہ ذات یکیں ذاتے، وحدہ لا شریک، کسے مٹ و دروری و مانندے اللہ را نیست۔ وليذكر أولو الألباب، وليذكر أولو الألباب۔ و دگہ مقصدے چہ اے پنت و پرمان و چہ اے آیتاں چیے؟ تاکہ عقلمندیں مردم، دانائیں مردم، ہوشیار و دورچاریں مردم پنت و نصیحت حاصل۔ اے قرآن پہ ہمے خاطر۔ و اے قرآن کل فرمان پہ ہمے مقصد خاطر۔ و ہمے مقصد خاطر اللہ وتی رسول و پیغمبر کہ دیم داتگا و اللہ وتی کلام تہا تمام حقیقت گیشینتگا تاکہ اے نوبت میایاں۔ تاکہ کسی ادا اے حالت میت کہ آیانی دیما را آسا مان پر، سرابیلهم من قطران، آیانی لباس و آیانی شلوار چہ ڈامبر آئے۔ اے نوبت میت۔ وليذكر أولو الألباب، آ کس کہ عقل و دانائی ہست، آ کس یارا کہ ہوشیاری و سرپدی ہست، آ زانت کہ اے زندگی منا پہ ہما آخرت مقصد و مرادانی خاطر کہ رستہ، چہ آ گنج و نعمتاں ما وتا پرچہ بے بہر؟ گڑا ہما طرف و ہمے مقصد اللہ کلام و ہمے دانکاں الحمدللہ اللہ رب العزت فضل و مہربانی 13می جزء سورہ ابراہیم مکمل بوتا۔ تو مئے شمئے نوکیں درس انشاءاللہ چہ 14می جزء چہ سورہ ہجرہ بنگیج۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.